Quasi herd immunity. Herd immunity is a term mentioned when a large proportion of the population gets immunized, get covered by immunization. When a big proportion of the population gets covered by immunization, this helps limitation of the spread of the community, the disease, and the COVID. It is not only related to the polymyalactic stable organ vaccine, or a poly vaccine would it come in the stool and then infect other people's organs. يعني ساعات بسأل الطالب أقول له إيه هي الهيرد إميونيتي اللي تعرفه؟ يقول لي أيوه أشهر مثال السيبن أور البولي فاكسين لما يتاخد وبعد كده ينزل في الاسبوع وبعد كده عشان يو تو ديرتي كوميونيتي كان جيت واسمتد وأذر بيبل كانوا محتاجين هيرد إميونيتي. This is wrong. This is wrong. هيرد إميونيتي is a more general term not only restricted to أور البولي فاكسين when disseminated to the school and then other school then other population. So here the community is a general term, while the term is expressed after when a large proportion of the community gets immunized. Not only related to sebum or a poly vaccine, when it's treated in the school and this treated other people of the community. This is in the reference book. This is in the reference book here. Immunized and healthy. In the Europe, it's a large proportion of the population are immunized and healthy. When these cured people, source of infection introduced in this community, so here can be four blue people, not immunized but still healthy, when introduced infection by the two red, only one blue get infected and three escape the infection. So when a large proportion of the population get immunized and source of infection enter, the prevalence of immunized people in the community can protect the community from the spread of infection, from of outbreaks and epidemics. This is the herd immunity. Herd immunity means a large proportion of the population get immunized actively, with short and high variety of the oral polio vaccine. And then the measles. Measles vaccination was introduced about 50 years ago. You notice here that when the vaccine is, has been introduced, the number of cases has declined dramatically. Measles was a very serious disease for the preschool children about 50 years ago. What about rubella? Rubella vaccine was licensed a few years after measles vaccine has been licensed. Yeah, actually, the rubella vaccine licensed about 45 years ago only. The main danger بتاع الروبيلا كان الكونجنتال روبيلا سيندروم. روبيلا is a benign disease. لولا الكونجنتال روبيلا سيندروم ما كانش حد جاب سيرة الروبيلا ولا عملها فاكسين أصلا. فالروبيلا الخوف بتاعها من الكونجنتال روبيلا سيندروم اللي هنشوف الأرقام كمان شوية. يعني 30,000 people is 30,000 نيونيتس جالهم ستيل جالهم لوبرس ويت أو جالهم ستيل بيرث يعني تقول يعني يضاي انفنت يعني صلاهم ده في انفنت من الفيديوترس انفنت باي اربع صلاة 20,000 صلاهم سيفير كونجنت اللهم في تو روبيلا ايبيدمس اللي كانت بتحصل في ديفلوبد كانتريز بيفور روبيلا فاكسين هاز بين لايف. This is the infection cycle. This is the infection cycle of that will follow in this lecture. عارفين طبعا في الكتاب هتبص تلاقي كل ديزيز مكتوب لك الايجنت المود اوف ترانسميشن الانكيبيشن بيريود كذا كذا اللي هي الان في الكتاب اللي احنا بنلاقيها دي عباره عن الانفكشن سايكل زي بتكون كده لاي واحد فيكم قول لي الاي دي بتاعك قول لي البيانات الموجوده في البطاقه بتاعتك هتقولهم كذا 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 فديز المنتس اللي عندنا انكلودد في حاجه اسمها الانفكشن سايكل بنتكلم عن ديز ايت المنتس الايجنت الريزرفوار الاكزت Mode of transmission, entry, eventual sustainability, and information period, and the حاجة اللي هي communicated. فعندنا 8 first point بنتكلم عليهم مع كل disease. ال 8 elements دول are called the infection cycle elements. The first thing is the causal chain. Measles, mumps, and rubella are all caused by viral agents. These viral agents are characterized by being fixed. And genetically fixed. يعني ما تحصلش فيهم changes. طب ده كويس ولا وحش؟ ده
ده فيري جود، لان لو كان فيري فريش بيحصل له دريفت دريفت وشنت كل شويه بيحصل له انتيجينيك تشينجز، ده بيعمل لي صعوبه في التطعيم بتاعهم. انا كل شويه ببقى مستنيه المره دي شكله هيبقى عامل ازاي، اقوم احاول اتاكد. لكن بقى الفيروس له افكت، له افكت جين ستراكشر، ده بيسهل لي جدا ايه الاميونيزيشن انتيجينيك ستيبل فيروسز. طبعا الميزز كمان ان هو هاي انفكشوس وفراجايل فيروس. كلمة فراجايل فيروس دي معناها ايه؟ ان هو كان اونلي ترانسميتد باي دايركت دروبليت انفكشن، يعني فوز الكيس انت سيسبت بي تيست ان ذا سيم كيس، لان لو بعت شويه الفيروس ايه؟ والدار. فكلمة فراجايل دي مهمة جدا. هاي انفكشوس يعني ايه؟ هاي انفكشوس يعني قبل ذا افرج نمبر في السيتر وكان كونتاكت ذات كان كاتش ذا انفكشن فروم ذا كيس ابار. يعني ايه هاي انفكشوس؟ يعني ذا افرج نمبر اوف سكسسفول كونتاكتس ذات هو كان كاتش ذا انفكشن فروم ذا كيس از فيري هاي. كلمه هاي يعني الفيرتيلتي بتاعته عاليه جدا. تاني حاجه الزبار، الزبار عندنا برضه عشان ما ننساش هو يا اما مان انيمال يا افريكود يا سويل. ما عندناش هنا لا انيمال ولا افريكود ولا سويل، احنا عندنا جاست مان. وات اباوت ميزز؟ ميزز اونلي كيس there is no carrier. مفيش كارير ولا سب كلينيكال انفكشن ولا اي تيبيكال كيسز ولا اي حاجه في الاونلي كيس. انا عايزه حد يقول لي دلوقتي وات از ذا ديفرنس بين كارير اند سب كلينيكال انفكشن. وات از ذا ديفرنس بين كارير اند سب كلينيكال انفكشن؟ لما اقول السورس اوف انفكشن في ميزز اونلي كيسز، نو كاريرز نو سب كلينيكال انفكشن، وات از ذا ديفرنس بين كارير اند سب كلينيكال انفكشن؟ يعني ايه كارير؟ كارير يعني the current healthy individual has focus in his body contain pathogenic organism. This organism can find exit and infect others. مش كده ده الكلام، هو انواع كتيرة جدا. طيب ايه هي subclinical infection بقى؟ ايه هي subclinical infection؟ subclinical infection and clinical manifestations. طب دي كويسة ولا وحشة؟ This is good or bad. subclinical infection بتحصل ليه؟ يعني why is why no manifestations appear in this person? Why no manifestations? Because the dosage organism is very limited. So I can take a few number of organisms can produce a little amount of immunity but not manifesting in. So the repeated subclinical infections can make what? Repeated infections. So carrier له شروط معينة. الكاري له كونديشنز، عشان اقول ده فلان كارير يبقى لازم ينطبق عليه الشروط كلها. عندي فوكس ان هي فاضي وتين باثوجينيك اورجانيك فايند اكزيت اند انفكت اذرز. لكن ستوب لينك الانفكشن ده بس بقول ان هو اخذ سمول نمبر اوف اورجانيزمز بتدوس ليت الاماونت اوف بيوتي بوست عليه، ملوش اي شروط ولا اي حاجه اكتر من اللي انا قلتها. نيجي للروبيلا والماوس الاثنين فيهم انكوباتري كارير. بوست روبيلا and mouse has incubation carrier. Cases typical and atypical. What is the typical? Typical يعني زي البوك زي اللي كتب بالظبط. As the book says. Typical clinical manifestation. Sometimes روبيلا and mouse present with atypical manifestation. يعني ايه؟ يعني روبيلا can manifest without rash and mouse can manifest without parvitis. في حاجتين مهمين، يبقى روبيلا والماوس الاثنين incubation carrier. كيس ستيبكال اند تيبكال، التيبكال روبيل يعني من غير رش، التيبكال مامز يعني من غير باروتايز. هنزود حاجتين، مع المامز بنحط كونجنتال روبيل سندروم، حقيقي كونجنتال روبيل سندروم از فيري امبورتنت سورس اوف انفكشن. يعني لما تعرف ان الروبيلا كلها على بعضها والفتير بتاعتها ممكن توصل 10 ايام. لكن كونجنتال روبيل سندروم يعني طفل اتولد كونجنتال روبيل سندروم كان سرفايف 1 يير انفكشنز. حاجه خطيره جدا. مع المامس بنحط حاجه اسمها ايه؟ سب كلينيكال انفكشن. اباوت وان ثيرد مانيفست سب كلينيكال. يبقى مع ديزيز كيسز نو كيسز نو كاري نو سب كلينيكال انفكشن. مع روبيلا والمامس نو كاري نو كيسز تيبيكال. مع روبيلا هنحط السورس اوف انفكشن الزورف انفكشن كونجكت اوف جيس سندروم، وهنحط مع المامس سب كلينيكال انفكشن. الحته دي مهمه جدا. بعد كده الاكزت كوز ميزز اند روبيلا اليكس بيت في يد فرنجيال ديسجارج. المامز في السلايفا ومع الكونجيتال روبيلا سندروم هحط اليورين. هحط اليورين ليه؟
بالفيروس كان موجود كتير كتابين. فعشان كده هحط اللورد مع الديفيز بيسكو جنرال ايه وبلس مش معنى اللورد بيكوز وبالفيروس كان موجود كتير ان ده ولادة الفيروس. فده ايه؟ صلايبة من مجال السورجس ويمكن هحط ايه؟ مودس ترانسميشن. مودس ترانسميشن الثلاثة بيبقى ايه؟ دروبليت انفكشن. بس مع كل مع واحد مع كل واحد منهم وذ ايتش اوف ميز سمانس روبيلا هحط ويأد انذر انذر مودس ترانسميشن اول باي دروبليت انفكشنز وذ ميز. اي ويل بوت هير سمثينج كولد ثيرد بيرسون بورن. وات از ذا ثيرد بيرسون بورن؟ از ات ا كارير؟ امال ايه؟ ايه هو الثيرد بيرسون بورن ده؟ فندم كونتاكت. هو انفيك ما عندي صوتك شويه بس عشان اسمع. تيك الاورجانيزم مود انفكتد وترانسميت تو اذر بيرسون. يعني بيحصل ازاي في الميزس؟ هو بياخد الاورجانيزم على جسمه مثلا. بالظبط كده بالظبط كده. وبتحصل في النرس في نرس بيبقى فرص صغيرين فكلهم بيشيلوهم كده على كتفهم. فطبعا الاجيلات في الجير دي سيرج بتبقى موجوده على الكلوزز اوف ذا ثيرد بيرسون دهوت. ولما ويني هولز انذر بيبي ذا اذر بيبي جيت كونتاكت ويز ذا نيت فرنجير ذا شورت ذا بيبيز وان اند سو اون. سو وين ذس مان جيت اوف هيز كلوزز هيز ناو هيلس هيز ناو هيلس. يعني مشكله في مين؟ في الهدوم او لابس الفورمز نتيجه هولدنج ديفرنت تشيلدرن انفكتد ويز ذا فيروس ويز ذا روبيلا ويل اد نيوترو انفكشن ويز ذا مامز ويل اد شيرنج فودز اند يوتنسلز ويز ايتش اذر عشان ايه الصلاه. يبقى مع كلهم دروبليت انفكشن هنحط هنا السيرد بيرسون رول وهنحط هنا الانتركراي انفكشن وهحط هنا مين ال وات از ذا ديفرنس بين انتركراي انفكشن اند فيرتيكال انفكشن؟ مين الاوسع؟ مين الاوسع؟ الفيرتيكال فيري وايد والانتركراي ذا جزء منها. وات از ذا ديفرنس بين دايركت دروبليت انفكشن اند اندايركت دروبليت انفكشن؟ Excellent. Reservoir is susceptible are present in the same place. طب ليه؟ Why you said indirect droplet infection both should be together in the same place? Because indirect droplet infections, the source is the spray, the water, the droplets, they are heavy. They can't travel for distance, so I have should be very close to the susceptible and the spray will transmit it from me to the host. So this is a direct. How far? How far should be together? How far? يعني أبقى لازم قريبة كده أوي ولا جت ولا متر ونص ولا متين متر قد إيه؟ قد إيه؟ How far؟ Six feet يعني مترين. الكتب قايلة إنها يعني دلوقتي أنا if I am a teacher and I drop the class the first row will be exposed to the spray coming out from my six feet. بس انا لو عكست هجيبها. اللي sneezing travels by less than 100 kilometers 100 kilometers per second. So it's very strong and will catch comfort. So close contact only is 6 feet. So delicate organisms can be only transmitted by light. The whole organism is very delicate, so I have to be very close to you to transmit directly the infection. What about the indirect droplet infection? في مكتوب هنا عايز اقولك عليها الكيسين is a potential method of direct droplet infection. بيعملوا كده ولا لا؟ بيعملوا كده. بيجي تاني على في نفس احنا هنا بقى هنا اهو نسيب هنا الايه؟ الاورجانيزم. نسيب هنا الصبح الصبح بيسيب اورجانيزم بعد الظهر برضه بيسيب يعني الصبح وبالليل عشان لما نحققش الانفكشن الصبح الصبح بقى ايه بقى؟ اللي دايركت دروبليت انفكشن انكلود ماني سب تايتلز دروبليت نيوكلاي ريسنت كونتينيتد اسيدز اند فومايت داست اند تيمبر. We are not concerned about dust because our organisms are not so resistant. We are not concerned about milk. So the indirect droplet infection in measles, mumps, rubella is through through droplet nuclei and contaminated articles and fomites.
What is the droplet nuclei? Why it is called the droplet nuclei? بيسميها نيوكليار. عند شكلها look like nucleus. Like that. شكلها كده. يعني هي الأول بتبقى spray يعني كل ده water. مش كده؟ spray يعني all this will be water in the spray form. After that, some of the water gets evaporated, leaving some fluid in the center, some fluid in the periphery, and in here. So it looks like these droplet nuclei will be suspended for hours and travel for more distance than 2 meters. تبقى lighter in the so can be suspended in air and can travel for more distance than in just 2 meters. Artists and humans, especially toys and their ذات الهيئة التويز بتاعت الحضانات دي زي ما شفنا في المحاضرة بتاعتنا اللي هي سبونز اند فوركس هاندكتشيز اند رومايز بيسيبك والتبريد كان ترسمات ليه؟ نمسك مشكلة الصبح وبعد كده نمسك الفوطة ونعمل جدول يجي أخونا وأختي تمسك الفوطة تنشفها بنفس الطريقة وهكذا طبعا ده جاي كان ترسمين عشان كده الحاجات دي should be individualized يعني كل واحد له الرومايز بتاعته not be shared with others. بعد كده اتكلمنا عن الايجنت وعن مود الترانسميشن وعن ايه تاني اتكلمنا عن الايجنت والتاني اول حاجه كان ايه الايجنت تاني حاجه مود الترانسميشن تالت حاجه الريزرفوار رابع حاجه بعد كده ايه الانتري والانف ثرو ميوكوس ميمبرينز اوف ماوث نوز اند سام تايمز اي ايز وهي ميكروبيولوجيكال سبريد في حالات مين؟ في حالات الروبيلا والجزم. What about the incubation period? بس some correction will be made in your book. The incubation period of rubella is from 2 to 3 weeks, not 3 to 4 weeks. So, لما when we see the references, we see some differences from one reference to another. But generally speaking, incubation period of meat is about 10 days and about 2 to 3 weeks and about 2 to 3 weeks. يعني ما فيش ريفرنس هي كل ريفرنس مختلفة. Generally, this is 10 days, rubella 3 weeks, and rubella 3 weeks. إلا يتصلح. هتصلح rubella. 2 to 3 weeks. Rubella 2 to 3 weeks. هتلاقي اللي فيه variation شوية في الدايز but generally speaking في الدايز to see me to feel incubation what is the meaning of the incubation period يعني ايه incubation period is the time between end of the organism to the appear the first sign and so on Sustainability. Measles is a disease of preschool children. مع ان disease measles very dangerous زي ما هنشوف دلوقتي في الفصل الميزز بتاعها but it affects ال preschool children بتعملهم مشاكل كبيرة جدا. The mortality among preschool children with measles before measles vaccination كانت رهيبة جدا جدا. فال preschool children ال target بتاعنا كان زمان طبعا. كل children في الروبيلا ولكن الماوس الاسكان بتاعها very wide from 2 to 15 years. What about sex? Both. What about season? Winter and early spring. بقول لك دول حسين in temperate countries. يعني ايه temperate countries؟ يعني ايه كلمة temperate countries؟ يعني في in countries where different seasons can be identified. لكن في بلاد كلها ساقعة. كده في بلاد كلها حر في السعوديه بس مفيش صيف مش كله حر لكن كل لكن في الكونتريز وير ديفرنت سيزونز كان بي ايدنتيفايد وي كان سي ذات ات از ان وينتر اند ايرلي سبرينج ليه غالبا في الفصول ده هيك الناس بتبقى ايه كراودد وكلوزنج ايه الويندوز كده فده بيدي فرصه مين كل ما كانت الدنيا كراودد كل ما كان الترانسميشن اسهل كل ما كان الاكسبوجر للانفكشن اكتر كل الناس متجمعه كل ما كان الاكسبوجر اكتر للانفكشن كل ما الانفنتيليشن زادت كل ما حصل استجنيشن مين بتروح للنيوكليا والسبريد لكن الانفنتيليشن از جود
the new air coming in, bad air comes out, في exchange the air. لو في السماء يا سلام كمان لو مكان sunny the sun can air can come inside بيحصل ايه في الشمس؟ الالترافايولت ريز يهجم السايلنت افكت كان كيل ذا اورجانيزمز. عشان كده زمان كانت الناس بتعمل ايه؟ تفتح الشبابيك الصبح وتطلع كل الفومايت بتاعتهم وال وال والبطاطين كده على في البلكون عشان الشمس. دلوقتي طبعا الام العامله بتنزل الصبح بدري كلهم بره وما فيش حد بيعمل ايه اكسبوجر للهاوس بتاعه السن في الايرن مورنينج. طبعا اتس فيري ديجنس. What is the fine air? What is the fine air? Before the era of vaccination, can يحصل community-wide outbreak at academics every 2-3 years في الميزس في المومس and every 6-9 years في الوانسي ستيت every 3-5 years في الوانسي. إيه بقى حكاية السكي كان في بيدس في الوانسي؟ ليه كل سنتين ثلاثة كان بيحصل community-wide peak of outbreak and academics بالنسبة للسي ديزيز انفكشن وبيحصل لحد دلوقتي ولا لا؟ Before the era of immunization يعني قبل ما قلنا تطعيم الميزس بدا امتى؟ 50 years ago the very recent كان الميزس بيجي كل دول صفصفت مفيش هيرد اميونيتي يعني في large proportion of the population is not covered with immunization. يجي source of infection من بره transmitted infection لكل الناس ده يحصل community wide epidemic outbreak كلكم كده بقيتوا اميون خلاص كده. هيجي بعد كده الام تبقى pregnant وبيعدي فيه maternal acquired immunity كل الناس دي protected. بعد كده هيجي exposed يجي source of infection تاني الناس تاعي يحصل another peak of infection. صح ولا غلط؟ فهمتوا كده؟ الصور دلوقتي يعني قبل الاير اوف ايمونيزيشن كانت الناس بيجيلها كل شويه او بريك او ديمك لانهم نوت ايمونايز فبيحصل ايه بيك اوف اوت بريك. بعد كده يجي جنريشن الام تحمل والاولاد بعدهم ماتيرنال اكوارد اميونتي بروتكتد او الماتيرنال اكوارد اميونتي تبقى فيدد يجي سوف انفكشن يحصل نظر فيك وهكذا لحد ما دخلت الايمونيزيشن فالناس ما بقتش رحمه مين؟ رحمه الاكسبوجر. فالناس بقت immunized فبقت في developed countries مفيش حاجه اسمها cyclic immunity دلوقتي بتحصل after the very strong immunization progress unless very remote outbreaks بتحصل في المهم ده بتبقى غالبا بتبقى imported يعني لو واحد راح الهند راح واحد بلد endemic فجاب infection هناك فحصل very localized outbreak واتنين على كده فاصبحت cyclic immunity في developed countries دلوقتي مش موجوده خالص but still occur in our developing countries and some segment of the population نتيجه الفور immunization program تحصل في بعض الاماكن في مصر لحد دلوقتي لانه الكهرباء اتقطعت اللوت بتاع immunization ده ما كانش موجود فاصبح population ده susceptible اي واحد يجي بسورت اوف انفكشن من بره بيعمل على طول لوكالايز او بريك في المكان. يعني cyclical immunity is a community wide outbreak and epidemic used to occur before the era of immunization. After setting of the competent immunization program especially in developed country مفيش حاجه دلوقتي اسمها cyclical immunity للمرض بيعملوا تطعيم ابدا. Still occur in the developing country from now on then to localized incompetences في immunization program في الهوم اوبن. النقطة اتقطع اللوت immunization دي ما كانتش موجودة. This population ما رضيش ان هو يروح يطعم فالناس دي الميل susceptible فالهيرد immunity بتاعتها قلت فاول ما حصل source of infection من بره على طول راح الاوتبريك حصل. هنشوف صورتها دلوقتي. الاميونيتي بتاعتها نتيجه الانفكشن والاكتف اميونيزيشن دي حاجه اسمها سوليد لايف لونج اميونيتي. وات از ذا مينينج اوف سوليد لايف لونج؟ ساعات في كتاب هي موجوده سوليد بس وساعات هو لايف لونج بس ساعات بيقولوا سوليد لايف لونج اميونيتي. يعني ايه سوليد لايف لونج اميونيتي؟ مينز سكند اتاك كان اوكير بطري. لما اقول لك الديزيز ده بيعمل ابسوليوت اميونيتي يعني نو ريبورتد سكند اتاك. فهمتوا ازاي؟ يعني بقول لك الديزيز ده بيعمل او الاكتف ده بيعمل solid life long immunity means second attack reported but fail. فهمتوا؟ لما بقول لك absolute immunity معناها ايه؟ معناها second attack was never ال passive immunization طبعا تنفي نتيجه ايه بقى سيرو اميونو جلوبولين او ما كنا الاكوايرد ده اللي هي صوره السيكليك كرونيسيتي لو
بتحصل بكل ايه اوبتمايزيشن سيلدم سين توداي. بتحصل في ديفلوبينج كانتريز دلوقتي نتيجه ديفيشن في الاوبتمايزيشن بروجرام اللي هو النور اتقطع، الثلاجه باظت، غيره مش عارفه ايه، المفتاح ضاع، فراح التطعيم في الثلاجه باظ، والطعام عيال بالتطعيم الكويس، فراح حصل لهم ايه؟ ان هم الاوبتمايزيشن بتاعهم المفروض ما خدوهوش زي المفروض ما بيتاخد، الكولد تشين حصل فيها بريكنج داون، فايه؟ الناس خدت تطعيم بايظ، فبقت السيرفر بلاي مش كانتش ايمونايزد كويس قوي. زي ما هناخد بكره ان شاء الله في ديزيز لحد دلوقتي بيحصل له سيكليكال فلويدستي اللي هو الانفلونزا. Every few years we see a big off flow outbreak يحصل عندنا، بس مش نتيجه بقى الايمونيزيشن، ده نتيجه الانتيجينيك دريفت اللي بيحصل في الانفلونزا. الميكانيزم اللي هو الهير ستابيلتي والاكزامبل بتاعنا الميزس والمامس every 50 years والروبيلا every 6 to 9 years والفلو every 2 years. ده طبعا ممكن نشوف الصوره دي كده، عايزين حد يشرح لنا الصوره دي. I want one of the students to explain this diagram for us. النودل عباره عن مين؟ حصل لهم ايه؟ دخل سلطة انفكشن من بره، امبورتنت ريفيوجيز، راح الناس راحت تعمل سياحه في مكان، راحت جت والناس دي كلها اتصدت، راح حصل ايه هنا؟ كل الاحمر ده بقى ايه؟ عملهم اوت بريك. حصل لهم ايه؟ ايه الفرق بين اوت بريك او ابيدميك؟ ايه الفرق بين اوت بريك وابيدميك؟ يعني ايه ابيدميك؟ يعني ايه ابيدميك؟ وات از مينينج اوف ابيدميك؟ صادق انكريز ان نمبر اوف كيسز بيوند اكسبكتد. ذيس كيسز كان بي كونتينيو تو سيرتن بليس اند تايم. A source of infection and mode of transmission. كده؟ Increase number of cases, not increase increase number of cases, بس طبعا لا. These cases should be affiliated to common place and time and common mode of transmission and the support of infection. كده أصبح اسمه إيه؟ epidemic. طب إيه الفرق بين الإبديميك والأوتبريك؟ الفرق بين الإبديميك والأوتبريك؟ الفرق بين الإبديميك والأوتبريك؟ الأبديميك بيحصل على الوايد سكيل، لكن الأوتبريك بيكون زي سكول، زي كام، زي كذا، جيرياتريك هوم. ادي صورة للسيكليكال فلويدستي، عايزاكم I want you please to look at this. ايه رأيكم؟ فاهمين كده ولا لأ؟ لو قلنا if you say that cyclical fluidity of means occur every 2 to 3 years. What's here? Pregnancy بيقعد كام شهر؟ 9 months، وبعد كده 12 months، about 12 months maternal immunity. So after this time, you need what? Every 2 years, who are those susceptible? يعني after the end of these 12 months and this pregnancy time, we have a susceptible cohort of population. لو دخل طفل في infection على طول بيحصل فيه ايه؟ كومنت وايد او نعم. احنا قلنا الميزس از الميزس يوز تو افكت بري سكول تشيلدرن ولا لا؟ بري سكول تشيلدرن يعني عندهم بيبقى اندر فاضيين. بعدين وي ونت هير تو اكسبلين واي ميزس اوكير افري تو سير تو سير ان ا بيبي. قلنا ان بيحصل بريجنسي 9 مانس، فالناس كده هاديه، في جنريشن انسايد ذا انترفلاين فريم ورك. Then they keep 12 months protected by the maternal immunity. After this time is ended, we have what? After this time duration, we have what here? A group of exposed population waiting for the source of infection to begin an outbreak. And بين يعني بعد الفتره دي بيبعت لنا كوهورت اوف سيرك بوبيليشن، مستني بقى شوف السكس يدخل ويعمل فيه بقى. عشان كده بقول كل 2 3 years، السنتين دول جم منين؟ 2 years دول جم منين؟ لما احنا جمعنا ال 9 months مع 2 تقريبا بقى عندنا ايه؟ حوالي سنتين، من سنتين لثلاثه مستنيين صوت الفيشن يدخل يعمل لنا البيك بتاعت ايه؟ بتاعت السكريت ديسك فيزس اللي هي بتحصل كل السنتين. بعدين في الكتاب بيقول لنا ايه؟ في عندنا حاجه اسمها ايج شيفت في ميزس. وات از ذا ايج شيفت اوف ميزس؟ يعني ايه ايج شيفت؟ يعني ايه وات ده كويس ولا وحش؟ ذيس از جود اور باد؟ جود اور باد؟ باد؟ جود؟
طب يعني ايه الشيفت الاول؟ يعني ايه الشيفت الميزس؟ يعني بدل يعني ايه يعني الدرس ابدأوا بعد قد ايه؟ يعني بدل ما كان بيحصل في البري سكول تشيلدرن يعني تحت 5 سنين بقى يحصل اكبر شويه من 9 لحد 17 سنة. الشيفت ده كويس ولا وحش؟ الشيفت ده بيموت اور باد؟ This is very good. This is very good. قال لك ليه؟ لا قال لك لا اسمع الحته دي، قال لك لان الديفوز بيزس كومبليكيشنز بتتشطر على مين؟ على الصغيرين قوي والكبار قوي. خلينا فاكرين any viral disease among others is very dangerous. اي اي viral disease will affect يعني تاتشر will affect the others is very dangerous. يعني الفاريسيلا عارفين الفاريسيلا؟ لما الفاريسيلا لو بتحصل في الصغيرين بتبقى عاديه جدا، لما بتحصل في الكبار بتبقى هيموراجيك رهيبه جدا. الليز لو بتحصل في حد كبير يبقى الكومبليكيشنز رهيبه جدا والرش رهيب حاجه فظيعه جدا. فلما قال لك الميزس خلاص بقى عندها دم وبقت انا استيد اوف افكتنج البري سكول تشيلدرن عندهم 2 3 بقت لا انا هسيب الصغيرين دول وهافكت الادلت شويه. هافكت من 9 لحد 17 سنة. ده كويس ولا ديز جود اور باد؟ ده حتى بقول لك من ضمن الاسباب واي ميزس مدات هاف بين ديكلاين. قال لك الايه الشيفت اللي حصل بقى؟ انها بدات ترحم شويه الصغيرين البري سكول وبقت تافكت مين الكبار شويه. ايه السبب بقى في الايه الشيفت اللي حصل ده؟ قال لك الهيومنايزيشن لما عندنا بيحكموك بالام اف ار فاكسين فيري جود فاصبح البروبورشن فيهم اللي عندهم لاكو فورمينتو قليلين جدا، لكن الناس بقى اصبح ريلاتيفلي بالمقارنه ريلاتيفلي ليهم الكوميونيزيشن امونج ادلت شيلدرن اقل شويه. لما ندخل ميزز فاكسين يافكت الناس الكوميونتي ليهم عاليه ولا الكوميونتي بينهم اقل شويه؟ فاصبح بتشطر على مين؟ الالدر الالدر تشيلدرن اللي هم 7 to ناقص يعني من اول 9 لحد 17 سنة هي في ايه؟ في تين ايج. وده فيري جود ليه؟ لان الكومبليكيشنز بتاعت الميزه بتبقى اكتر في البري سكول واكتر في وينتس. فلما ايه الشيفت حصل كده فده قال لنا الميزه في ايه؟ مرتفعه. عندهم ريلاتيفلي لسه هي الكوميونتي فاصبح الميزه بتأفكت الايج من بعد 5 لأقل من 20 years. فطبعا this is a good good thing because it helps designing immortalities from this. ايه اللي بيحصل في الباثوجينيز بقى عشان نفهم ليه ميزس؟ Why ميزس is very dangerous؟ عشان نفهم الديزيز ده بيتصرف ازاي we have to understand الباثوجينيز بتاعه. ليه ميزس very dangerous؟ ليه زمان لما كنت تكون كل الماضي ابنك او بنتك عندها ميزس كانت حقيقي تبقى بتصور يعني why measles is very dangerous. Measles is a very bad thing. Why measles? In measles, when mom for rubella, all enters with the respiratory effect, then each one of them take his own mass according to the favorable organ. يعني كل virus تم ليه favorable organ. Hepatitis viruses, the favorable organ بتاعها مين؟ الليفر. كل فيروس تو فيفربل سايت. فالميزس بعد ما خلاص ما حصلهاش انفكشن في ريسبيراتوري تراك قال لك انا هعمل ايه؟ هاتاك السكين واللنج. والمامز قالت لا انا هاتاك السليفري جلاندز وما عنديش مانع كمان اتاك البانكرياس الاوفرز التستس وهاجي بقيه الجلاندز. المامز قالت انا هختار الجلاندز السليفري جلاندز كلها البانكرياس التستس الاوفرز. الروبيلا قالت لا انا هاتاك البيبي بالذات وهعمل ستوبج اوف ذا ديفلوبينج سيلز. الميزس بقى قالت لا انا هاتاك الليمفويد تيشو واعمل له ديستراكشن. عشان كده الاميونيتي في الميزلز تبقى رهيبه جدا. عشان كده لو اديت لواحد بي سي جي فاكسينيشن وهو كان لسه قايل من الميزلز ممكن البي سي جي ما ينفعش خالص. يعني الميزلز قررت انها تعمل ايه؟ تعمل اميون سبريشن. انا كنت هعمل ايه رايكم بقى؟ من عندي فيكم انا هعمل لكم اميون سبريشن. وعشان اغصكم كمان انا هعمل كلينيكال فيكشر رهيبه جدا. انا هعمل 4 دايز اوف فيري هاي فيفر. هتعمل ايفابوريشن فيتامين اي فروم سكين from the skin وديبليشن فيتامين اي ريسورسز عشان ما يبقاش عنده لا اميونيتي لا من جوه ولا من بره. عشان بقى يبقى اميون سبريس الاميون سيستم بتاعه من جوه سبريس ويكمل الفيتامين اي بتاعه كمان ديبليتد. هسيب لكم الميكوس ميمبرين كله اكسبوز بتاع الاسبيراتوري تراكت وبتاع الجي اي تي عشان يحصل له جاسترنترايتس بيحصل له نمونيا ويموت. كل ده الميزز بتتكلموا. الميزز
very bad disease. لو يحصل ده في school children اللي عندهم لازم حديث حديث المختلف من جهة رهيبة جدا جدا. الروبيلا احنا قلنا الروبيلا اللي مكانش حد مهتم بيها اصلا ولا بسيرتها الا في حالة الكونجنتال روبيلا سيندروم. thousands of children كان بيجيلهم stillbirth وabortion وبيجيلهم severe devastating congenital anomalies يعني مزعجة جدا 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 بالبريجننت وومن. حتى الهيدي اللي بيتولد يعني الشعب السرفايفل بتاعه بقى فيري بور حتى بيأفكشن فور اباوت 1 يير يعني من اولها لاخرها حاجة ديفاستيتنج. المامز ريلاتيفلي بنايم ديزيز الا لو افكت الاذر نيرز فبيعمل لهم حقيقي مشاكل في الفرتيلتي بتاعتهم. بيعيط مين ده؟ بيعيط عشان الاميون سيستم يعني واحد جاله ميزز مش عارف هيحصل له ايه. فالميزز هي المورتاليتي اكثر واحده كانت اللي في ميزز كانت مجيبه جدا مش عارف جبتها منين ولا نيجي للكلينيكال بيكشر اوف ميزز. في عندنا حاجه اسمها برودرومال ستيج. وات از ميننج اوف برودرومال ستيج؟ برودرومال مينز جنرال نون سبيسيفيك مانيفستيشن. برودرومال مينز جنرال نون سبيسيفيك مانيفستيشن. في ميزز البرودروما تبقى فيري سيفير. البرودروما تبقى فيري سيفير لاست فور 4 دايز اباوت 4 دايز بقى فيها في حاجه اسمها فهمه في بوتاتيك ماليز افكس. انا عجبكم خالص بس البرودروما غالبا بيسموها فيفر هيدك ماليز افكس عشان تبقى عارفين بتوع عشان سهل تحفظوها يعني بقول لك البرودروما في نفس بدل الله يرحمها عندنا البرودروما ستيج فيفر هيدك ماليز افكس. في البرودروم بتاعت الميز تبقى فيري هاي 40 4 ايام الحراره 40 والام مش عارفه ايه اللي بيحصل السخونيه ديت ما عنده ايه تديله مضاد انتي بايوتكس انتي بايوتكس الحراره مش راضيه تنزل لحد ما تروح في الاخر للدكتور بيكون على ايديه الشفا بقى يبدا الرش او وانس الرش ابير على طول الفيفر ايه بيفور الرش المانيفستيشن دي تبقى فيري هاي. One of the physiognomonic signs of measles is what we call complex response. After the scientist who described this rash, the rash that appears in يعني لو تشوفها يبقى ويحاول يشوف لي دايجنوستكس.
بعد كده الإيرابتيف ستيج يعني أفضل كروجوما فور دايز، أفضل جنرال نان سبيسيفيك مانيفستيشنز وفي بانكيتيك مانيز أنوكسيا وسكوبيك سبوك. هيبدأ بقى الراش يظهر، وهو لما يقول لنا في راش ظهر وي هاف تو توك أباوت ذيس بوينتس، يبقى عندنا ميديس والروبيلا والباريسيلا والسمول بوكس إن شاء الله أخرى فيهم راش، الزازيمتس ديزيز فيهم راش. وانا هون توك أباوت راش I have to cover these points، السايت الشيب الانسيت الاوفسيت الفيدين الفيكتيفيتي الان بيعمل disfigurement ولا لا. السايت بتاع ميد يزم الاول في الفور هيد then all over the body ماكيلو تابق انا هوديه دلوقتي او show now what is the shape of different skin lesions that may appear in clinical medicine يعني بتبقى فور داي وبتقعد 5 دايز وبتفيد ان براني ديسكوريشن. يعني ايه براني؟ في براني اللي هي الرب، في براند اللي هي الرب يعني لما وين مثلا الطفل عنده ريش خلاص بيفيد وتيجي مثلا تغير لهمه كان على الانترنال بوزيس بتاعته عارفين الرب بتاعت العيش عارفين كان براني اسمها براني ديسكوريشن. في اذر ديزيزز بتفيد ان سكيل فور تلاقي الجلد بيقف بسكيس زي اكس من قال سكارلت فيفر اكس انسقفه ما شاء الله. في عندنا سام ريش فايد ان سيرد فور الاوفيزس السكوميشن بتاع اسمه براين زي الراجل. في ديزيزز ان سكيل زي ما قلنا ام This trial help us know by heart the time by which that rash starts to appear in some of the famous clinical diseases. Very sick people must take very for varicella the first day, sick for scarlet and rubella, people for smallpox, the rash will be the third day after the third day, meals first day, typhus, and is inhaled. This trial help us study the onset of rash is some important clinical disease. طبعا ده الريش بتاع الميزس ماكرو بابلر ريش. appear in هو بيبقى لونه احمر كده appear in blotches يعني collections كده زي ما انتم شايفين appear in blotches. But first I want to tell you the name of skin lesions. The first one is called macule. What is macule? What is macule? What is macule? What is vesicle? What is fustule? What is a skin? Cross the skin. The first one is macule. Macule means discoloration. Better seen than felt. It can be of any size. This is called what macule. Just discoloration of the skin of any size. Better seen than felt. Second one is called the papule. Papule is what? Solid elevation up to the size of split يعني نص ال نص الدسم لكن نص ال نص الحبل. About the half centimeters in the length. This is called the papule. If this papule gets filled with fluid, it is a vesicle. If it is filled with clear fluid, it is a vesicle. If this fluid get infected, so I'm now good. This is what? This is now a pustule. This is now a pustule. If a pustule or vesicle get ruptured, the contents inside form something called the crust. This crust covered with a scab. تمام ولا يعني the contents بتاعتها the contents سواء fluid أو blood أو pus يعملوا حاجة اسمها مين crust. الكراست دي بتبقى كفر بحاجه اسمها ايه قشره كده اسمها ايه سكاب فاهمين ولا لا؟ الكراست دي كونتنتس الكونتنتس بتبقى كفر ويز سكاب نعم.
failed with a fluid, it is a vesicle, clear fluid. When failed with bus, it is a bus tube. When get ruptured, the contents دي نسميها هي راس. والاكسترنال layer, covering layer دي نسميها scab. اوكي؟ دي حاجة اسمها vesicle bullous bag. When the vesicle يبقى يبقى break inside نسميها bullous. بولس بسيكلي بولس يعني مش بسيكلي بولس بس غير لا لما تكون اللارج انسايد نسميها بولس. حاجات زي الجنتل. طب ايه ده؟ سكيلي ديسكوميشن او حالات السكارلت فيفر. سكيلز يعني السكيل كده ليه مش سكيل اسمها سكيلي ديسكوميشن ده بيحصل في السكارلت فيفر. نعم كلينيكال بيكتشر اوف بول. احنا قلنا كلينيكال بيكتشر اوف بول عباره عن ايه؟ الرومال ستيج وايه؟ وراش. دلوقتي وات از ذا كلينيكال بيكتشر اوف روبيلا؟ الفيرست سكول ايه؟ الرومال ستيج جنرال سبيسيفيك مانيفستيشن مايل لاست اباوت 2 دايز. فيفر هيديك ماليز انوركسيا وراش مش شرط ان هو جت. احنا قلنا الرومال لسه اللي هي بري ستيج بري راش ابيرنس ويبقى سوكومون فيها اللي هي ليمفابيلوباثي اللي هو الراش بتاع لما نتكلم عن الراش about of rubella نتكلم talk about same points side shape onset offset really effectively disfiguring. هو السايد بتاعه تقريبا نفس الشيب بتاع مين؟ نفس الشيب بتاع الأبداس. it's the same characteristics of middle except his wasn't few days this I think Both are not infectious, leave no disfigurement, because it is a superficial condition. The most dangerous leg in the position of rubella and leg of genital rubella syndrome, then it's very important trait. Then the other threatening disorders. تعمل deafness, sensorial deafness, بتعمل eye abnormalities, cataract, retinopathy, microphthalmia, congenital heart disease, fetal ductus arthrosis, especially fetal ductus arthrosis في البرسنت العالي. ممكن تعمل anemia, ممكن تعمل hepatitis, ممكن تعمل low birth weight, ممكن تعمل stillbirth. هي very dangerous. congenital rubella syndrome is very dangerous. Clinical picture of mumps, برضه 2 stages, في prodromal stage, 1 to 2 days. في بالهيديك ماليز انوركسيا، ساعات بتبقى preceded by issuing pain، يعني الام في ال while mastication. And after that appear the swelling of parotid gland. Commonly, parotid gland اللي هي بتبقى enlarged، ساعات بتبقى unilateral، ساعات bilateral, but once appear the other. ساعات ما بقاش فيه اللازم البروتيد جلاند خالص، ساعات الانفكشن بقى في البنكرياس ما بتتجسس في الاوفرس مفيش اي حاجه خالص في اثيريك اندي سواليك بس سالبي. طبعا سيزي انام في الاوفرس سالبي جلاند كوملي لما بقول انت جت جت. انا شخصيا وانا صغيره جالي المامز ده هو. انا كنت في المدرسه ساعتها ولسه بروح المدرسه ببص نفسي في المرايه لقيت وشي قد كده من لغايه ما بقيت حتى مستغربه ايه ده بيحصل؟ هو مين اللي بيحصل الكراهيه ده؟ حاجه بتبقى كبيره جدا كيفه جدا. وكل ما اروح المدرسه الناس تقول لي لا ما تخشيش المدرسه دلوقتي. فاكره انا غيرت ساعتها كتير جدا جدا المدرسه لحد ما سمحوا لي ان انا ارجع تاني. عشان كده المامز بتبقى فيري باد لانها بتعمل ابسنتيزم كتير جدا للستودنت فروم ايه؟ قبل الليتش. For how long cases remain infectious? ممكن نفتح باب شويه.
Enesis 9 days. Ficaria Enesis? Ficaria Enesis? لا ما فيش. بس في بروزوما يعني very high fever والفايف ديز بتوع العيش. قول أنا قول كام داي؟ 9 days. Enesis ما فيهاش كاري. فبتبتدي على طول بالبرودروما الستيج يعني بالفيفا، فيفا تقعد 4 أيام والريش يقعد 5 أيام اول الاول كام؟ 9 دايز، تمام كده؟ طيب والروبيلا؟ روبيلا فيها انكيباتري كارير؟ يعني ايه انكيباتري كارير؟ يعني لاست فيو دايز اوف انكيبيشن بيريد، احنا قلنا الانكيبيشن بيريد بتاعت روبيلا قد ايه؟ 2 تو 3 ويكس، مش كده؟ يبقى لاست دايز اوف انكيبيشن بيريد مع مين؟ مع ال مع ال 6 دايز. ادي ال 5 days بتاع last day incubation period 5 days بتاع اللي هي 2 days بتاع incubation period مع 2 days في الروما اللي هي قبل الريش مع 4 days بتاع الريش يبقى about 11 days بس من الشخص الكونجنت روبيلا سندروم كالتشيلدرن كان الميل انفكشوس 4-1 يعني الاذر لما ينفكش انفكتد بالروبيلا تزيد بالروبيلا الميل 11 days of the heart جنرال بيرس البوم دي بس كان بين فيري لونج تايم. وات اباوت مانس؟ المانس فيها انكيباتري كارير لاست فيو دايز اوف انكيبيشن بيريد حوالي 6 أيام. زين تيل كومبليت سبسيدنس اوف ذا سويلينج اوف ذا باروتيد يعني 2 ويكس يعني اول 20 دايز. مين اللونجست هنا؟ مين اللونجست هنا؟ المانس 20 دايز انفكشن مش 20 days infectious بس ده لو كيس كمان انا شفتها بالسويلنج بتاع الكاروتيد لا لو هي بقى اتيبيكال كيس يعني غير السويلنج خالص لو هي سب كلينيكال انفكشن مش هتبقى هيدن يعني دول اخرهم 20 days غير بقى هيدن سب كلينيكال انفكشن الكلام ده كله بيخلي بالذات المانس هي اللي بيحصل فيها الموست كومن اوت بريكس في مصر يروح لما تقرا الجرايد يقول المفروض ان النيوز بيبر الميديا كل شويه بنسمع ان في اوبريك ميزز اكتر ولا روبيلا اكتر ولا مامز اكتر؟ المامز كل شويه كل شويه مامز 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 ليه؟ لان فيها فاكتورز في فاكتورز في المامز ميك ات اللي هي مور لايكلي تو اكسبيرينس ميديا اوت. نعم. كلها ايه؟ الست دايز اللي هي مش هي باتري كارير في لاست فيو دايز اوف انكيبيشن بيريد هنا بتبدا على كل كلينيكال من الجمعه بتاعتها الا الحالات دي كونجكتيف بيلا
حصل في السكند ترمستر حوالي ايه ربع يعني كنت لو حصل في الثيرد ترمستر ما بقاش في ريسك عالي. عشان كده لما يحصل روبيلا امونج سكول تشيلدرن احنا ما بنبقاش خايفين على السكول تشيلدرن، خايفين على مين؟ على المادرز، على الكوندكت بريجننت مادرز. البروجنوزس اوف ميزس في الديفلوب دي كونتريز وسبونسر الميزيشن بروجرام مورتاليتي از 1 ديث بير 1000 بليز ان دي ديفلوب ان دي ديفلوب ان دي كونتريز 100 ديث بير يعني كم مره اكتر 100 تايمز الروبيلا مفيش اي خوف منها خالص غير في كونجكت الروبيلا سيندروم. تشوفوا الارقام بيقول لك في الابيديميك اللي حصل في يونايتد ستيتس من اباوت 50 ييرز كان 30,000 ستيل بيرث and 20,000 children to be born in care or disabled as a reason as a result of congenital care syndrome. كان حصل لهم 1,000 disabilities and children of ستيل بيرث and abortion due to congenital care syndrome. الماوس يعني minor encephalitis infertility among adults. To diagnose these mumps and rubella, حاجة سهلة جدا. يا إما بالكلينيكال مانيفستيشنز يا إما أدور على الأنتي سيرشنج فور دي أنتيجين اللي هو الفيروس يعني أو سيرشنج فور أنتيبودز. يعني أي دايجنوزس ميزس الرويلا والمامس عن طريق ثلاث حاجات. بكلينيكال بيكتشر سيرشنج فور دي أنتيجين سيرشنج فور دي أنتيبودز. بس طبعا خلي بالنا إن الميزس والمامس والرويلا أر إندميك ميزس. عشان أعمل لهم دايجنوزس بالأنتيبودز مش هلاقي كده أنتيبودز خلاص الفيروس الجديد ده. There should be what? في عندنا two types of antibodies اللي هي IgM والIgG. IgM لازم في الانفكشن والIgG في الايه؟ في البوست انفكشن. عايزه انتربريتيشن جود انتربريتيشن للليزرز بتاعت الانتيبودز. تمام كده؟ طبعا كومبلكس سبوت دي بس نوماليك ميزز فيري امبورتنت زي ما قلت لكم في البوست. نيجي للبريفنشن اوف نيزس مامز وروبيلا. في عندنا جنرال ميجرز وسبيسيفيك ميجرز. لما على فكره السؤال البريفنشن ده بيجي كتير جدا في الامتحان. جنرال ميجرز بريفنشن ميجرز بريفنتيف ميجرز اوف نيزس مامز وروبيلا بالسيريا مش اي حاجه. وشيد ميجرز ده there are two types of measures general measures and specific measures. لازم يعني ايفن السبيسيفيك ميجرز كانت هي المور امبورتنت هي الموست يعني من غيرها ما ينفعش اي حاجه. يو شود سي there are both general and specific measures but the specific are more important. بس the general is more important. Let's see two measures بعدين تقول مين الاهم فيهم general ولا specific. ما ينساش general مع specific. تقول بس ده اهم او تقول ده اهم حسب ايه. لان في diseases ما لهاش vaccination مش كده ولا ايه. general measures ثلاث حاجات ما ينساهاش. adequate nutrition, healthy education, environmental safety. Adequate nutrition is the most important health promoting factor. Health education about the mode of transmission, the general prevention, the specific prevention, the clinical manifestations, the lifestyle, adequate nutrition, the importance of ventilation, radiation, sunny place, وهكذا. Environmental sanitation, طالما احنا دلوقتي في الاير بورن انفكشن هنركز على مين؟ على الميجرز بتاعت الاير سانيتيشن. هي الفنتيليشن والليسكروبنس والكلام. اما السبيسيفيك ميجرز دي اكتف ايمونيزيشن السيرو بروفلاكسز دي كيمو بروفلاكسز which is more important الاكتف ايمونيزيشن. وتقول ان في تلات على فكره بتنقصوا في الامتحان بتنقصوا في الامتحان. هو انت طبعا كنتات الام ام ار فاكسين يبقى انت ما غلطتش. بس لو ما قلتش ده هتبقى انت قلت ميسنج انسر. يعني في الامتحان ما تستخسرش مجهودك تقول ايه في جنرال وسبيسيفيك بس سبيسيفيك از مور امبورتنت. وتقول في اكتف ايمونيزيشن سيرفر بات موست امبورتنت از الاكتف ايمونيزيشن. وتقول لي كيمو بروفلاكس في ميزس نونز روبيلا از نو براكتيكال. في عندنا سيرفر بروفلاكسز اندر سيرتن سيركمستانسز. طبعا الام ام ار فاكسين ده هو بيكتب جدا جدا في الامتحان الاورال لان مهم جدا فعلا. طبعا الحاجات دي مهمه جدا
كافرين كافر ستيجز في ريكورد مانجلش. يعني محدش يعني غير تصوير وريكورد في كل وقت. لما هيجي وقت الوقت يحط يحط نسبات هنا فيها فيروس على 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 عينه يوم الاثنين بس يكون تمشي بس من غير انتقاص. كافر ستيجز في كافي و واش يور هاند واش يور هاند أدخلي ventilated sunny places not crowded. إحنا قلنا ventilation يعني إيه ventilation يعني clear clean air comes in and bad air comes outside. This is this process is called ventilation. ممكن نعملها بالتكييف can be made by artificial ventilation. بس the artificial ventilation will not make sun comes in. What is the value of sun? The ultraviolet radiation by sun, especially in the early morning. هذا جنب صادي الإفكت في كل المايكروويف. عايزين تسكنوا في البيوت الثانية. في بيوت ثانية هي طبعا مش يعني. طبعا في الروجا الأيس عندهم الصن عندهم بير الصن الأيسس بس ويندوز بقى كلوز. طبعا الصن أيس بقى لا في ويندوز ولا أي حاجة بيري كلوز بيري كلوز خاصة بيجا. طبعا دي هنا بيبقى فيه artificial ventilation في over crowding فده بيعمل ايه هذا transmission ventilation بيقلل density of microorganisms. السؤال بقى now we use frequency ال MMR vaccine اللي هو triple vaccine ولا individual measles vaccine روبيلا فاكسين مام فاكسين هنعرف ده بالظبط الثلاث الثلاثي طبعا هنفهم الاسم يعني هو يعني احنا قلنا الميز فاكسين كان كام 1936 بعدها بخمس سنين اكتشفوا روبيلا فاكسين وبعدها على طول بسنه اكتشفوا الام ام ار ومن ساعتها والناس كل دول عالم تستخدم مين الام ام ار يعني اكتشفوها سنة 63 الميزس بعدها بخمس سنين الروبيلا فاكسين لوحده وبعد كده قال لها لا هنحط الثلاثة الام ام ار فاكسين من ساعتها نقول اول يعني سيل دان وي سي كاونتريز يوز انديفيدوال فاكسين عشان الام ام ار فاكسين هو البريفل دلوقتي في الكتب محدش يتلخبط على فكرة عشان طبعا انا كوميونتي فانا متابعة بس زمان في الكتب بيقول لك كان بيدي الاول ميزس الميزس فاكسين لوحده عند الناين مانث كان بيدي جرعة واحدة وبعدين قال لك لا الجرعه الواحده دي قريبه من الماتيريال اوريجينيتي فابعد شويه او حط جرعه ثانيه بعدها بشويه فخلوا الجرعه الميزل عن 9 شهور وحطوا ام ام ار عند 18 شهور بعدين قال لك لا الميزل وحدها دي كان في روبيلا ما هنعين الميزل فاكسين ده ونخلي ام ام ار وام ام ار وبعدين قال لك اخر حاجه بقى هحط الام ام ار بدل 12 بدل ما 9 18 هستخدم الام ار فاكسين من اول 2010 لسنه 2010 استخدم دلوقتي الام ام ار في مصر عند الشهر 12 والشهر 18 يعني هي كده الناس فكرت كده عشان لو حد بيجوز ات ان واس ريد البيجاس كود داخل السكيدول دونت ورك يعني احنا بنستخدمه الاول كذا وبعدين دي اخر حاجه بقى 2010 يعني سنه 2010 قال هنستخدم الام ام ار عند 12 وعند 18 وين موتوك اباوت اني فاكسين انا هنا في الامتحان بتكلم عن بي سي جي ام ام ار دي بي تي اي حاجه سيرتن بوينتس شو دي كاب النيتشر اول حاجه النيتشر ده بس ايه النيتشر بتاع الدوز نمبر الروت السايت الاكشن الافكس الانديكيشنز والكونتر انديكيشنز وي كومبليت ذيس 9 بوينتس شو دي كاب ان توكينج اباوت اني فاكسين بس انا مش عايزاكم تتلخبطوا في حاجه انا موجود عندنا في الكتاب سنجل دوز سنجل دوز سنجل دوز وبعدين لما تبص على السكيدجول تبص تلاقي الام ار مكتوب مرتين صح ولا غلط؟ مكتوب هنا ومكتوب هنا طب هي سنجل دوز ولا اثنين بالظبط؟ وقال لك هي قال لك افرض انا عندي ماتيريال اميونيتي وما دفعتش فهنا فلك المفروض يتاخد سنجل دوز الاول عند 12 ماس عندكم في الكتاب 9 شهور بس مش مشكله لو قلت زي ما عندكم في الكتاب مش مشكله بس هي بتتاخد دلوقتي عند 12 ماس قال لك ان لو افترضنا ان انا سنجل دوز عند 12 ماس خلاص كده خدتها خلي بالك ان في الزبده ان كان الزبده كان بيبقى كذا تو بي سيف
نوت افكت. فانت عملتهم بأقل من التوقيم الاولاني بتاعهم كان عند مين؟ 18. فانا كنت عامله مره ثانيه. طب افرض الطفل ده والله العظيم ما كان عنده ماتيريال انت خالص، الدوز اللي خدنا عنده 12 شهر دي كانت الدوز الكوره الاولانيه، قال لك مفيش مشكله خالص، جيب لي منين؟ ده سكند دوز. لان في بلاد بره دلوقتي ان ديفلوبد كانتريز هو امكين تو اريديكيت ديزيز مانس كوبيلا بيدوا دايما جرعتين مش بيدوا جرعه واحده ابدا. قال لك لو ميزس 1 دوز كير 95 فالسكند دوز هتدي مان 99% هتبقى احسن. ونضغط فيه very strong coverage effective vaccine ده كده هيحسن لنا في الديش تو بيزس اللي هي خطيره جدا دي، فهتبقى احسن واحسن. فهمتوا ازاي؟ يعني السنجل دوز عن 12 مانث وبنعمل ريفاكسينيشن عند 18. طب افرض الطفل ده ما كانش عنده ماتنا قلت وانا متاكده ما يجراش حاجه، يجيب لهم السكند دوز it will not be dangerous it will not be wrong ولا حاجه، لان في الديفلوب دي كونتريس بيبدوا اصلا الميزز جرعتين، بيبدوا بلا جرعتين تو دوزز علشان تو انشور فيري هاي افكتيف فاكسيشن. بدل ما 95 هنبقى ايه 99%. طبعا الفاكسين ده فيري جود اند فيري نايس والميديتي سولز لايك فروم كوميونتي، يعني السكند ريبورتد اتاك افضل من اسف اوبتمايزيشن از فيري كان اوكي بط كان اوكي بط وبيدي الميديتي بتاعته افضل 1 ويك. ايه هي الانديكيشنز بتاعته؟ عندنا في مصر وماد اندر فابير تشيلدرن وبعض الديفلوب كونتري بيدوه في امونج سكول تشيلدرن، بس من عندنا ما عندناش روتين احنا بنتي ان بار امونج سكول تشيلدرن. انا هقول لكم حاجه مهمه جدا. في رونج بيليف كان بيقول لك ايه؟ لو انت معاك امبولز مامز بس تديها للبنات ولا الصبيان؟ لو انت if we have a package of mumble seeds to give it to boys or girls, adolescents, boys or girls, very good. If we have a package of rubella vaccine, should we give it to adolescent girls or boys? To adult. This is a very long list. ليه بقى؟ لأن ده عكس الهيب كوميونتي كونسبت. ما انت لو جبت الكابل وجاب mumble seed to the boys, keep the women a source of infection. ولو اديت الروبيلا فاكسين للجيرز اونلي ذا بويز ويل بي ا سورس اوف انفكشن تو ذيم. وده عكس الهيرد اميونيتي. لو قلنا الكوميونتي 50% للميز 50% للميز فانت كانك بتطعم نص الكوميونتي وتسيب الكوميونتي سورس اوف انفكشن للباقيين. What cover all the population with MMR vaccine.
انا مش كنت يعني انا قصدي السؤال ده اصلا المفروض ما يتسالش اصلا. مفيش مصمم زي اللي قال كونتراديكتيف استني يبقى اه هيرد ان انت ما تدينيش نص السكان وتخلي الاذر هاف صوت بتبقى ده موجود في الكود. كان بيعملوا كده في ديفلوبد كانتريز في انجلند. قال لك فعلا انا هوفر فلوس ايه اللي خلاني ادي واي شو اي جيف ذا جيرلز ا فاكسين ونوت بينيفيشال تو ذيم واي جيف بويز روبيلا فاكسين ويتش از نوت بينيفيشال. مش كده ولا دي حاجه بلاش دي حاجه ايكونومكس ايكونومكس. اديك ليه روبيلا فاكسين لكن افتر ذات لقوا ان الموست افكتيف از تو ميك ذا هول كوميونيتي كفر بالميزيشن سو نوت اوف ذيم ويل بي ا سوفت افكشن تو ذا اذر بيكوز نان اوف ذا فاكسينز جيت 100% افكتيف. لا دي عملوها على فكره جربوها قال لك هنطعم فعلا بلاد بس بالبومس والجيلز اون والروبيلا لو ان في بيحصل لسه انفكشن فقال لك خلاص الافضل اكوردنج تو هيد ميتو سيري تو مينيس ميك ذا كوميونتي كفر ويز ام ام ار. تاني لاين في اوتيميد فاكسين اسمه جديد الفريجنسي والسيفير اميون ديفيشنس. طبعا لما تاخده في اس وي تيك ان ريسبوندك انفكشن عندنا حاجه اسمها اتش اي في ايدز. This disease cause endless stages. طب ادي بقى له دلوقتي الفاكسين لايك اتينويتد ده ولا ما ادتهوش؟ ولايك اتينويتد ده هيبقى دينجرس بالنسبه لي ممكن ما يسمحش. قال لك اعمل الاول بلاك انفستيجيشن اند سي الوات بلاك ديزيز ده باس ثرو فور ستيجز. واحد اثنين ثلاثة اربعة. الفورس ستيج في اللي هي فيها سيفير ميجرز. قال لك طالما هو في فيرست ثري ستيجز يو كان جيف هيم لايك وانس ال وانس السيلز قلت الميون سيلز قلت they become certain level ده خلاص عنده بقى سيفير ديفيشنسي اميون ديفيشنسي don't give him like automated vaccine search for other types of vaccines to protect complications safeness بتقول بيعمل اوتيز بيعمل شويه فيفر معرفش بس جنرال طبعا ده السكيدجول عندنا في مصر. وطبعا لاحظ ان هو فيتامين اي از ذا اونلي فيتامين بس كان عملت باس مونيزيشن دوز از فيري امبورتنت يعني لو حفظتها هات بي فيري جود فور يو 100000 ان 9 مانث او 12 هنا كان 9 شهور زي ما عندكم في الكتاب وفي 200000 ان ماشي دوت عدد 18. انا هوريكم الاوتيو دي شيب اوف How many diseases we protect ourselves using active immunization agent? 10 diseases. How many diseases we protect ourselves by active immunization? 9 ولا 10؟ ال 10 اللي هو مين؟ المفرس انفلونزا تايب. يعني ممكن تجينا how to study by heart هي سكيدجول الجدول بتاعهم في النقط الكبير ده how we can study by heart. نقول الاول بنحسب من ايه في الماوث نحط مين الاورال بوليو فاكسين اورال بوليو فاكسين وبعد كده نمشي هنا انترا ثيرمال بي سي جي وبعد كده في الليفت لايك بنحط الليفت سايد ندي ايه هنا دي بي تي وبعدين في الرايت سايد بندي ايه هيباتايتس بي فاكسين وبعد كده في الرايت ارم بندي مين الام ام ار. طب مين هو الكوادريبلي فاكسين؟ دي بي تي مع مين؟ مع سوبر فاكسين. طب مين هو البنتافيلنت فاكسين؟ مين هو البنتافيلنت فاكسين؟ لابسه ازرق. ايه هو البنتافيلنت فاكسين؟ انتي؟ طب ايه هو التريبل فاكسين؟ ام ام ار. ام ام ار في تريبل فاكسين تاني؟ طيب في كوادريبل فاكسين تعرفين؟ مع السوق فاكسين في الشهر الرابع والسادس. طب ايه هو البنتافيلنت فاكسين بقى؟ كاتبوه في ناس عارفاه. هو حاطين مين؟ الموفرس انفلونزا تايب بي مع البي بي تي مع السوبر اصبحت مكان لبنان فاكسين. لاحظين في فاكسينز بديها في الانترا ماسكولر في الانترا لاترال بارت اوف ذا سايل لانها فيري ايرن بتحرق جدا عشان كده بديها انتر ماسكولر في السايل. لكن هنا بي سي جي انترا ديرمال والام ار بدي سب في كيس. طبعا الرايت شوزر بعد الام ار دي الشيب او فيتامين اي كبسول ذا بلو 1
And red one. The blue one is 1 month the Southern International Unit, and the white ones 1 month as in your books. And the red one 200,000 International Unit. عند 18 months وطبعا هي تبقى كبسول تبقى سكويزد من المانس كان زي 100% prevention كان we have 100% prevention by MMR no still outbreaks can occur in even the developed countries they can experience minor outbreaks نتيجة imported cases من بره يعني واحد سافر بعد كده يرجع واخد الانفكشن كان ميك ماينور اوتبريكس ان ايجيبت كتير اوتبريكس كان كده ميزس مانز روبيلا بس النص كومن اللي هي زي ما قلنا مين المارس اللونجست انكيبيشن بيريود كانسر كلينيكال في الانتباكتري كارير والايمنايزيشن بتاعه مش نوت هاي از ميزس روز افريج افتر ذا فيرست دوز 78% اوف ذا سكند دوز 88% فما بتعرفوش بسمعها كتير جدا في مصر دي تو ماني فاكتورز بعد كده ناو توك اباوت ذا رول اوف اكتيف ايمنايزيشن يوزنج ام ام ار سي ان بريفنشن اوف انفكتيفيتي وات از ذا رول اوف افيشنت ايمنتي ان ميزس بالذات في حاجه اسمها بوست اكسبوجر ايمنايزيشن مين هي حاجه اسمها بوست اكسبوجر ايمنايزيشن ما يسقفوا هو الاكتيف ايمنايزيشن اصلا بتاخد بري اكسبوجر ولا بوست اكسبوجر الاكتيف ايمنايزيشن بتاخد بري اور بوست بري طب ايه رايكم في ناس بتدي بقى الاكتيف ايمنايزيشن افتر اكسبوجر لو حصل دي مين دول فاسبوني ده ودي اتفضل لو عندي لونج اكسبوجر بيريد وبدل الفاكسين هيشتغل قبل الاند اكسترا برافو عليك والورك before the end of the incubation period so before the age of infection the tissues so I can get active immunization post exposure في الميزس ينفع مع ايه مع ما بقاش مطمنة قوي يعني incubation period في الميزس كلها على بعضها كام؟ about 10 days والimmunization بيشتغل after 7 days بقول لك لازم تلحقوا within the first 3 days لو لحقوا بعد 3 ايام يبقى كده انت ايه؟ متأكد من الأكتف بوست اكسبوجر أكتف إيمنايزيشن بتاعك كويس فالرسمة دي مهمة رول أو رول أوف أكتفيشن إيمنيتي إنيزس بريفنشن سواء أكتف أو باسيف قال لك أول حاجة الإم إم أر ده الأفضل طبعا اللي هي لو استخدمه في البري اكسبوجر ده هيبقى أحسن حاجة ويز فيري هاي إفكتفنس إنيزس تقسيم ده إم إم أر ده هيبقى رائع جدا قال لك في حاجة تانية لو ما لحقتوش تدي بري ممكن تدي بوست اكسبوجر بس ويزن ذا فيرست 3 دايز لو قلنا الانكبيشن بيريود 10 دايز انت هتلحقه والقطعين بيشتغل بعد 7 ايام بس لو قدامك فرصه فيرست ايه 3 دايز لو اديت بيج دوز اوف نورمال اميونوجلوبولين ويز ذا فيرست 3 دايز يو كان بريفنت ذا post exposure active immunization post exposure active immunization using MMR vaccine measles vaccine within the first 3 days can prevent the attack if ما لحقتوش بالاكتيف immunization او مش متاكد اذا you can use big dose of you can use big dose of zero prophylaxis within the first 6 days will cause zero هيعمل لك zero prevention هيمنع خالص الاتاك في الميزة. طب الافكت بتاعت السيرو بروفلاكس دي فرد اور تمبر فور هاو لونج فور هاو لونج 6 weeks سو افتر 6 weeks this child will be exposed again then he will need to be active immunized to be protected against measles مش كده ولا ايه فهتستنى ال 6 weeks دول وقتهم وتبدا تدي مين الميزس فاكسين ممكن طب افرض انا ما لحقتوش هنا اهوت ما لحقتوش قبل يعني ما عرفتش اديه بري اكسبوجر ام ام ار ولا عرفت اديه بوست اكسبوجر ام ام ار فاكسين ولا لحقت اديله بريك دوز ايرلي خلال ال 7 دايز من الزيرو بروفلاكسس
تديله سمول دوز، ممكن تديله سمول دوز من السيرو من السيرو بروفلاكسس، انا عملت لك حاجه اسمها سيرو افيش. يعني لو تشايلد از بيج اند هيلثي وكان تيك دبل بينفيت اوف هافينج دايلوتد اتاك اوف ميزس اند سوليد لايف تون. فهمت ولا لا؟ يعني how to protect children against measles. How to protect children against measles. قالك والله أحسن حاجة وأضمن حاجة اللي هي مين؟ زي exposure active immunization. قالك لو ما حطوش في exposure active immunization شوف أنت when will you see that child. هتشوفه إمتى؟ قالك لو لحقته early ممكن تلحقه والله بالإيه؟ بالpost exposure active immunization. بس before the first 3 days. يعني before the virus get fixed is لو ما لحقتوش بالاكت بالبوست اكسبوجر اكتيف ايميونايزيشن ممكن تدي بيج دوز اوف سيرو بروفلاكسس هيعمل لك مين سيرو بريفنشن. بيج دوز ايرلي ده هينفعنا في الاتاك خالص، بس خلي بالك افتر ذا اند اوف ذيس نيجاتيف سيرو بروفلاكسس ذا شاد بي اكسبوزد تو ميزز شود ايميونايز هيم اجين. لو ما لحقتوش لو لحقته ايرلي بس كان الشايلد هيلثي قال لك بدل ما تعملوا سيرو بريفنشن يمكن give him small dose of seroprophylaxis to have an attenuated attack of measles and to have double benefit of mild attack of measles with solid life form with immunity. ممكن
مامز واخد لها البنت دي ايه حصل كيس بيس في مدرسه مامز او بلك مدرسه ابقى في المدرسه ما بقبلش مش المدرسه وانا بعمل في ماجرز كيسز في ماجرز كومنتس في ماجرز بعملها للكوميونتي يعني تريس السورس اوف انفكشن هشوف هو السورس ده جاي منين انا بس خلاص كده هناخد بس الفايف بوست تيست كويشنز مع بعض.